ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. ما يەردە بىر جۈپ ئاق غازنى ئۇچۇپ كۆردۈم. ماشائاللا، قاراڭ، نېمە دېگەن چىرايلىق. ئا يەردە بىر جۈپ ئۆردەك. ئاشىق مەشۇقلار ھەرھالدا. ئاللا تائالا پۈتۈن جانلىقنى مانا مۇشۇنداق جۈپتى بىلەن يارىتىپتۇ قېرىنداشلار. ھەرقانداق جۈپ جۈپتىدىن ئايرىلمىسۇن. ئىنشائاللا. قاراڭ، نېمە دېگەن گۈزەل. ئادەم ئەلەيھىسسالام جەننەتتە تۇرۇپمۇ، جەننەتتە ھەممە نەرسە تاس بولسىمۇ، يا ئاللا، بىر نەرسەم كەمچىلدەك، ماڭا بىر ھالالدىن جۈپ ئاتا قىلساڭ دەپ، ئاللادىن جۈپ سورىۋېتىپتۇ. ئەر ئايال بولغان، ئائىلە بولغان ئائىلە نېمە دېگەن گۈزەل. ئاللا قۇش بولسۇن، ھايۋان بولسۇن، جانلىق بولسۇن، جاندار بولسۇن، ھەممىمىزنى جۈپتىمىزدىن ئايرىمىسۇن ئىنشائاللا. ھازىر تاجاۋۇزچى خىتاي شۇ ۋەتىنىمىزنى ئىشغال قىلغاندىن تارتىپ بۈگۈنگىچە نۇرغۇن ئائىلىلەر ئايرىلىپ كەتتى. ياكى ئېرى چەت ئەلدە، ئايالى ۋەتەندە، ياكى ئايالى چەت ئەلدە، ئېرى ۋەتەندە قالغان. ئېرى قۇتۇلالىسا ئايالى قۇتۇلالمىغان، ئايالى قۇتۇلالىسا ئېرى قۇتۇلالمىغان ئىشى جىق. ھەتتا ئاياللىرى ئۆيدە قالغان، ئەرلىرى تۈرمىدە. ياكى بولمىسا ئەرلىرى ئۆيدە قالغان، ئەرلىرى شېھىت بولغان قېرىنداشلار. يا ئاللا. ئاللا تائالا بەرگەن ھاياتنىڭ قەدرىگە يېتەيلى. ئايالىمىز، بالىلىرىمىز يېنىدا بولسا قەدىرلىۋالايلى. بىر-بىرىمىزنىڭ قەدىر-قىممىتىگە يېتىۋالايلى قېرىنداشلار. ئاللا تائالا ھالال جۈپلىرىمىزدىن ئايرىمىسۇن. ئەمما تاجاۋۇزچى خىتاينىڭ زۇلۇمىدا ئۇزۇن يىل ياشىغاچقىمىكى، تولا زۇلۇمنىڭ ئىچىدە ياشىغان مىللەتنىڭكى پسىخىكىسى بۇزۇلۇپ كېتىدىكەن. ئىسرائىل قەۋمىگە ئوخشاش پىرئەۋندىن زۇلۇم كۆرگەن ئۇيغۇرلارنىڭمۇ مەلۇم دەرىجىدە پسىخىكىسى بۇزۇلۇپ كېتىگلىك. لوقمان ھېكىمنىڭ بىر سۆزى بار، بىلىمنى نەدىن ئۆگەندىڭ دېسە، بىلىمسىزلەردىن دەيدىكەن. بىلىمسىزلەردىن. بىلىمسىزلەرنىڭ قىلغان خاتا ئىشلىرىنى كۆرۈپ، خاتالىقىنى بىلىپ، توغرىسىنى قىلىشنى ئۆگەندىم دېگەن مەنا چىقىدۇ. بىزمۇ ئەسلى زالىمنىڭ زۇلۇم قىلىشىنى كۆرۈپ،